السلام علیکم دوستو۔ دوستو، اڄ میں ولاگ اپلوڈ کائنی کریندا پیا۔ اڄ میں ولاگ بݨایا کائنی کیونکہ طبیعت خراب دی وجہ توں، کافی سارا ڳلا خراب ہے، تاں جیندی وجہ توں اڄ میݙا ولاگ کائنا آسی۔ تاں ول ولاگ میݙا کل آلے ݙینہہ، کل ولاگ آسی ٻہوں زبردست۔ اڄ طبیعت خراب نہ ہوندی تاں ولاگ میں اپلوڈ کراں ہا۔ تاں اے ݙیکھو، میں اتھاں ستا پیاں۔ اے طبیعت خراب ہے، بوتل وغیرہ ٹھنڈیاں چیزاں استعمال کرݨ دی وجہ توں، جیویں گرمیاں آندیاں نا، ول اساں لوگ آہدے ہیں کہ ٹھنڈی چیز استعمال کرو، ساکوں گرمی نہ تھیوے۔ تے او ٹھنڈی چیز جس ویلے استعمال کرینے تاں او زیادہ استعمال کرینے، ول دھاوݨا، جیویں دیہاتاں دے وچ ہال ہوندن ساݙے، آہدا پیاں، تے اتھے دھاوݨا، سنے کپڑیاں نال ودے رہݨا، ول ٹھڈیاں چیزاں کھاوݨیاں، بوتل پی گھنݨی، لسی پی گھنݨی، تے ول آخر بوتل لسی اپݨا کم ݙکھا ڳئی ہے۔ ساکوں سردی تھی ڳئی ہے، نزلہ، زکام، دوائی گھدی تے کجھ طبیعت بہتر ہے، بالکل فٹ کائنی تھئی۔ تاں جیویں طبیعت بالکل فٹ تھیندی ہے، میں کوشش کریساں کہ کل ولاگ وغیرہ آوے۔